محفل دا منڈھ اللہ سوہݨے دے پاک کلام توں ٻدھاں، وقت بچاواں۔ سئیں تشریف گھن آسن، تلاوت کلام پاک دی سعادت حاصل کریسن سئیں قاری محمد الطاف سئیں، سئیں قاری محمد الطاف سئیں۔ بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هيه. نار حامية. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. نعت شریف دے ݙو شعر۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سارے مل تے چا پڑھو، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ حصے ساݙے حضور آ ڳئے، حصے ساݙے حضور آ ڳئے، حصے ساݙے حضور آ ڳئے، حصے ساݙے حضور آ ڳئے۔ او بشری ویس وٹا تے، وٹا تے، وٹا تے، اللہ سوہݨے دا نور آ ڳئے، اللہ سوہݨے دا نور آ ڳئے۔ اے ہن قاری محمد الطاف سئیں، تہاݙے وس وسیبی سڄݨ ہن۔ ٻہوں سوہݨے انداز اچ اپݨی محبتیں بھری حاضری ݙتی ہے نے۔ میں اساݙے دھرتی ڄائے سئیں ملک محمد اجمل مسݨ سئیں کوں گزارش کرینا۔ سرکار تساں ایݙے تشریف گھنو۔ آؤ، آؤ۔ مطلب اڳی تے تشریف گھنو، اڳی تے تاں تشریف گھنو، اڳی تے تاں تشریف گھنو۔ اچھا، ایں نشست کوں سنگارݨ سنوارݨ اچ اساݙے جیڑھے سڄݨ سوہݨے سنگتی دا ہتھ ہے، تساں بہتر ڄاݨدے وے، سئیں ملک محمد لطیف مسݨ سئیں، جنہاں مرشد عصمت اللہ سئیں نال بڑی محبت تے عقیدت دا اظہار کیتے۔ میں چاہندا پیاں کہ سب توں پہلے آون تے تہاݙا ہی شکریہ ادا کرن، مرشد عصمت اللہ شاہ سئیں دا وی، تے مزید ول نشست کوں اڳوں تے ٹوروں۔ سئیں ملک عبداللطیف صاحب۔ میں تمام دوستاں دا وی شکریہ ادا کرینا تے خاص طور تے سئیں مرشد عصمت اللہ شاہ صاحب دا کہ انہاں ساݙے نال اپݨی زندگی دا ہک اہم لمحہ گزارݨ دا ہک یعنی کہ ساکوں موقع ݙتے نے۔ تے ایندے نال نال میں شکریہ ادا کرینا سئیں شہزاد رشک صاحب دا کہ انہاں ٹائم کڈھے تشریف گھن آئن۔ جناب ڈاکٹر ممتاز صاحب جیڑھے ساݙے شعبہ سرائیکی اسلامی یونیورسٹی دے صدر ہن، انہاں دی بڑی مہربانی کہ اپݨی گوناگوں مصروفیات چوں ٹائم کڈھ تے اتھاں تشریف گھن تے آئن۔ جناب ڈاکٹر اظہر کلیانی صاحب، جناب پروفیسر اطہر لشاری صاحب اور جناب سبطین یاسر گوپانگ صاحب، انہاں دی مہربانی کہ اتنی دوروں تشریف گھن آئن۔ تے ملک امتیاز چنڑ صاحب سئیں، انہاں دی مہربانی کہ او تشریف گھن آئن۔ اور تساں سارے دوستاں دا وی شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت ٹائم کڈھے، اور خاص طور تے ملک اجمل مسݨ صاحب محبت دے نال اتھوں تشریف گھن تے آئن۔ اور نیڑے توں آئن لیکن سویر دے آئے ٻیٹھے ہن۔ انہاں آکھیا گرمی ہے مطلب، تے انہاں دی مہربانی۔ باقی کافی سارے دوست جیویں ہن اپݨا شیخ حنیف اللہ صاحب ہن، لیہ تشریف گھن تے آئن، اکرام شاہ صاحب جیڑھے سکھاݨی والے توں یعنی کہ تشریف گھن تے آئن، سمیر بھٹی صاحب مطلب او وی یعنی کہ اتھوں میرے والے توں تشریف گھن تے آئن، انہاں دی محبت ہے تساں سارے دوستاں دی۔ تے ہک یعنی کہ تساں سارے دوستاں دی، صاحباناں دی وی، تہاݙی وی، تے خاص طور تے غیور بخاری صاحب دی کہ میری ذات تے شفقت ہے کہ انہاں نے ہک شان ݙتی ہے، مطلب عزت ݙتی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں اے جیڑھے سرائیکی وسیب دے جیڑھے کٹھ ہن، او رل مل تے اساں ودھارا کرنے، خاص طور تے جیڑھے اس پروگرام کوں رنگ لاوݨ واسطے ایاز میسݨ صاحب، مطلب استاد نظر خان صاحب تشریف گھن آئن، اور باقی وی سارے دوست، مطلب کجھ دوست گدا حسین راول صاحب محمد پور توں روانہ ہن، مطلب اعجاز حسین مطلب اعجاز حسنین صاحب گلوکار ہن اپݨے داجل دے، او وی میرے خیال رستے دے شاید انشاءاللہ پہنچ جاسن۔ تے باقی تساں سارے دوستاں دا شکریہ۔ ٹھیک، مہربانی سائیں، شکریہ سائیں۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا دوستو، مرشد عصمت اللہ شاہ سئیں نہ صرف سرائیکی ادیب ہن، بلکہ سرائیکی زبان و ادب دی خدمت کرݨ والے ہک وݙے انسان ہن، جنہاں سرائیکی ٻولی دے حوالے نال ٻہوں وݙے کم کیتے ہن۔ مرشد عصمت اللہ شاہ سئیں 2008 اچ ہک سرائیکی قصیں دی کتاب مرتب کیتی، جیندا ناں سوجھل قصے رکھیا۔ او 2008 اچ چھپی۔ ایندے علاوہ مرشد عصمت سئیں دا جیڑھا تحقیقی کم ہے، او حفیظ خان سئیں تے ہے۔ حفیظ خان کی تخلیقی جہتیں دے ناں نال انہاں دی کتاب 2010 وچ چھپی۔ ایویں 2014 وچ انہاں امن دوستی دے حوالے نال ہک پروجیکٹ تے کم کیتا، ول اوکوں کتابی شکل ݙتی۔ اوں کتاب دا ناں ہے پریم نگر، جیڑھی 2014 اچ چھپی۔ ایویں سرائیکی وسیب کی لوک کہاݨیاں، جیڑھی پچھلے کجھ سالیں 2018 اچ جیندا پہلا ایڈیشن ہے اور 2019 اچ جیندا ݙوجھا ایڈیشن ہے، ہک سال اچ چھپ کے ول ٻئے سال او کتاب دوبارہ چھاپݨی پئی ہے۔ اے ٻہوں گھٹ کتاباں دی قسمت ہوندی ہے کہ جیڑھی ہک سال اچ مک ونڄے تے اوکوں ٻئے سال ولا چھاپݨا پووے۔ ایویں مرشد عصمت اللہ شاہ سئیں دا جیڑھا پی ایچ ڈی دا کم ہے، او خواجہ فرید سئیں تے ہے۔ خواجہ فرید سئیں دی کافیاں دے موضوعات دے حوالے نال ہے۔ اوندے وچوں ہک کتاب مرشد ہوریں 2022 اچ سانجھی کیتی ہے، جیندا ناں انہاں رنگ فرید رکھے۔ ایں سوہݨے سمل تے ایں مرشد سئیں واسطے ہک دفعہ بھرپور تاڑیاں مارو چا۔ انہاں مرشد عصمت اللہ شاہ سئیں دے حوالے نال ڳالھ مہاڑ کرݨ واسطے میں ایں نشست کوں مزید اڳوں تے ٹوراں۔ اچھا جی، میݙا بھرا ہے سئیں سردار شہزاد خان دریشک سئیں۔ اے سردار اوں نہیں جیویں آپاں کوئی جاگیردار، انہاں کوں سرائیکی وسیب دے لوگ محبت تے احترام دی وجہ توں سردار سݙیندن اور اے ایں قابل ہن۔ میں ملتمس ہاں، انہاں میکوں حکم کیتے کہ پہلے میکوں سݙو، تشریف گھن آسن تہاݙے بھرپور تاڑیں وچ سئیں سردار شہزاد منظور دریشک سئیں۔ میں سئیں آپ ممنون ہاں غیور بخاری صاحب دا۔ ذکر ہمیشہ چلدا رہ ویندا۔ میری خوش بختی کہ اڄ پہلی دفعہ میں زیارت وی کیتی ہے۔ میں نیاز مند، میں اتنا سوہݨا ہوندے سئیں۔ میں شاید نہ اکھیں اچ کاجل پیندا، نہ سرمہ پیندا، نہ اڄ کوئی ایسی شے ہے جیڑھی تہاکوں نظر کنوں بچا سڳے۔ نہ، نہ، نہ۔ لیکن میرا رنگ اے ہے جیڑھا تہاکوں نظر کنوں بچیسے، اگر اساں کٹھے بیٹھے ہیں۔ سوہݨا۔ میرے سئیں، میں ریکویسٹ اے تہوں کیتی ہے جو میرے سارے بزرگ بیٹھن، سارے سینئر بیٹھن، میں ہاں منڈھ کنوں نہ اگر چا ڄلاں تاں، ہاں، اطہر بھائی، سبطین بھائی، مرشد اظہر کلیانی صاحب ہی تے استاد ہن۔ کجھ زندگی دا علم ݙیندن، کجھ شہریں دا، کجھ شہریت دا۔ ممتاز بلوچ صاحب بیٹھے نا، تے او ہنیں دے وی استاد ہن۔ تہوں میں پہلے موکل منگی ہے، بلی لحظہ پار اگر متاں کشا میکوں ݙاند دی ہووے، تاں انہیں استادیں کوں سبق سݨا گھناں میں۔ طارق صاحب دا ہک، ہا، سئیں دے پیغام تے طارق صاحب دا ہک میکوں شعر یاد آندا پئے۔ بسم اللہ۔ ہاں، مرشد میکوں، میں سمجھدا ہاں بلی معتبر کیا ہوندن بندے۔ ساری حیاتی میں سوچیندا رہ ڳیا۔ اساں سارے سوچیندے ہیں بلی معتبر کیویں ہوندے۔ صحیح۔ معتبری میرے خیال اچ اے ہوندی ہے، اے جیڑھے بندے تہاکوں آپ سݙن، بلی ساݙے پروگرام اچ، ساݙے کٹھ اچ شامل تھیوو، میں سمجھدا او معتبری ہوندی ہے۔ صحیح ہے۔ اڄ پہلی دفعہ حیاتی اچ میں آپ کوں معتبر سمجھی ٻیٹھاں جو میکوں عصمت شاہ صاحب سݙیا۔ ہاں، جی۔ انہاں نال ڳالھ تھئی ہے، عبداللطیف میسن صاحب نال ڳالھ تھئی ہے۔ طارق صاحب دیاں ݙو لائناں، جیلے مرشد دا پیغام آئے نا، میکوں فون کیتے نے، میں سمجھداں بھئی اے سب توں اہم فون میݙی حیاتی اچ ایہو ہا جیڑھا عصمت شاہ صاحب کیتے۔ سݙ پیر پیادی سݙ تھیویم۔ آہا۔ سݙ پیر پیادی سݙ تھیویم، توݨے پیر تلہٹ کوئی وٹ کائنی۔ آہا۔ جھٹ آپ ݙو سݙ، جھٹ مار لتاڑ، آوے جینجھا جھٹ، کوئی وٹ کائنی۔ واہ واہ۔ مرشد دی حاضری کیتے آئے، انہیں دی شخصیت جیلے کھلی ہے، اتنا مرشد کثیر جہتی جیڑھیاں شخصیات ہوندن نا، انہیں کوں کھولݨ کیتے، انہیں کوں الاوݨ کیتے، آہا۔ او تاریخ دا حصہ بݨݨ کیتے، او میں آپ کوں معتبر کیوں سمجھدا پیاں بھئی ایسے لوگیں تے، اینجھے لوگیں تے الاوݨ کیتے اگر اساں آ ویندے ہیں تاں ایندا مطلب ہے اساں معتبر ہیں۔ ہاں، اے جیڑھے عزت، جئیں کنے جیڑھی شے ہوندی ہے، اوہی ونڈیندن نا۔ مرشد کنے صرف عزت ہئی تے ساکوں عزت ونڈ چھوڑی ہے نا۔ واہ واہ۔ مرشد دے کئی ہا، سوجھل قصے دا تساں ذکر سݨیے۔ گلگمیش او پہلا رائٹر ہا، 2700 قبل عیسوی دے وچ۔ گلگمیش او پہلا بندہ، بادشاہ میسوپوٹیمیا دا، جئیں کہانیاں پتھر دے سلہیں تے لکھیاں ہن، صحیح۔ تاکہ اے کہانیاں مرن نہ۔ واہ واہ۔ میں سمجھداں بھئی ساݙے ایرا دا مرشد گلگمیش ہے۔ واہ واہ۔ جئیں ساݙے ہا سینہ، جیڑھا سینہ گزٹ ہا، جیڑھا ساݙی لوک دانش ہئی، اونکوں اگر لکھ چھوڑے نے تاں گلگمیش بݨ ڳئن۔ جیڑھا کم 2700 قبل عیسوی پہلے تھیندا پیا، اوہو کم شاید اساں لیٹ تھی ڳیوں، لیکن مرشد ساکوں لیٹ نہیں تھیوݨ ݙتا۔ واہ واہ۔ ساکوں اوندے وچ ہوں حصے وچ رلا چھوڑے نے۔ واہ واہ۔ اچھا، ول مرشد دے کثیر جہتی شخصیت میں تہاکوں ݙسیا ایندے۔ ولا ماہر نصاب او ولیم آئزنر ہک بندہ ہا، او مصور وی ہا۔ اچھا، او امریکہ دے وچ او نصاب وی تخلیق کریندا ہا۔ مرشد ماہر نصاب ہن۔ ہمیشہ سبطین خان دے کٹھے ڳالھ میݙی تھیندی رہ ویندی ہے بھئی اساں ٻالیں کوں کیا پڑھاؤں، بھئی ہوم سکولنگ کرواؤں، سکول پڑھاؤں، کتھاں کروں، نصاب صحیح کائنی۔ سبطین خان میں سوال کریندے ہن بھئی نصاب کون سیٹ کرے؟ میں آہدم نصاب او سیٹ کرے جیڑھا بلھے شاہ کوں پڑھے، جیڑھا خواجہ فرید کوں پڑھے، جیڑھا دنیا دے تمام علوم ڄاݨدا ہووے، او ساݙے ٻالیں دی تربیت کرے نا، او نصاب سیٹ کرے۔ ولیم آئزنر شاید سئیں دے بارے چ ڳالھ آکھی ہوسے۔ او ڳالھ کیا ہئی؟ او ڳالھ اے ہئی کہ بھئی جیڑھا نصاب ہے، او ثقافتی ورثہ ہے، ثقافتی ورثہ ہے۔ بے شک۔ اور او قوماں اے ڈیسائیڈ کریندن بھئی اساں کیڑھے علم کوں، قوماں اے فیصلے کریندن بھئی اساں کیڑھے علم کوں اڳوں تے چا تے ونڄݨے۔ اوں علم کوں اڳوں تے ودھاوݨ کیتے، اوں ثقافتی ورثے کوں اڳوں تے ودھاوݨ کیتے ہک ماہر نصاب دا ہووݨ ضروری ہے۔ او شاید تہاݙے کیتے آکھیا نے۔ ہاں۔ اچھا، وت جیڑھا بندہ نصاب تہاݙا طے کریندا پیا ہوندے، او تہاݙے قومیں دا، تہاݙے مذاہب دا، تہاݙے آوݨ والے نسلیں دا مستقبل ہے جیڑھا، او سیٹ کریندا پیا ہوندے۔ صحیح۔ اور میں ایں ڳالھ تے فخر کریساں جو ساݙا مستقبل، ساݙے آوݨ والے ٻالیں دا مستقبل محفوظ ہتھیں دے وچ ہے۔ بے شک۔ کہیں ایسے بندے دے ہتھ وچ ہے جیڑھا ساری تعلیم ڄاݨدے، جیڑھا راہ، مرشد جیڑھا راہ بݨیا پیا ہووے، اوندے تے ٹرݨ کیتے آسانی ہوندی ہے، لیکن راہ گھڑݨ اوکھا ہوندے۔ اے او لوگ ہن جنہیں راہ گھڑیے۔ اے پہلی انہیں کلاسیں دے وچ ہن جنہیں سرائیکی دے وچ ایم فل کیتی ہے، جنہیں پی ایچ ڈی کیتی ہے، اور جنہیں ساݙے کیتے راہ گھڑ تے ݙتے۔ مانجھی ہک بندہ ہوندا، اوں 200 کلومیٹر دا پہاڑ کھود چھوڑیا۔ میں سمجھدا اے ساݙے مانجھی وی ہن۔ ہاں، انہیں ساݙے کیتے آنے والوں کے لیے رستہ چھوڑ دیا، تھوڑا لکھا زیادہ چھوڑ دیا، آنے والوں کے لیے رستہ چھوڑ دیا۔ اے ساݙے کیتے راہ گھڑ ہن، جیڑھے بندے راہ گھڑ ݙیندن بھئی ابا اتھاں ٹرو، انہیں دے خاطر الاوݨ کیتے، میکوں سݙݨ کیتے، میں اے سمجھداں بھئی اڄ میں عزت پاتی ہے۔ ہاں، عزت دار اساں۔ وعلیکم السلام سئیں۔ سلام ان پہ کہ تہ تیغ بھی جنہوں نے کہا، جو تیرا حکم، جو تیری رضا، جو تو چاہے۔ واہ واہ، واہ واہ واہ۔ اچھا، مرشد اقبالیات تے فریدیات تے بڑا کم کیتے۔ اوندے میں اڄ پڑھدا پیاں، بلکہ سبطین بھائی میکوں اڄ ہی بھیجیے۔ مرشد جیڑھا انہیں ترجمہ کیتے سرائیکی شاعری دا اردو دے وچ، ولا ترجمہ کیتے نے، اوندے تے کتاب لکھی نے۔ اتنا خوبصورت او شے ہے۔ ترجمے دے بارے چ اے آکھیا ویندے، بلکہ چاچا تاج خان ساکوں ہمیشہ ݙسیندے ہن۔ ہک اٹیلین قول ہے بھئی اگر انگریزی دا ترجمہ کیتے ونڄے، جیلے او ٻیلی فیتھ فل نہ ہووے، اگر او ایمانداری نال ترجمہ نہ کیتا ونڄے تاں ایندا مطلب ہے او ضائع تھی ڳئے۔ لیکن مرشد جیڑھے ترجمے کیتے ہن، ایمانداری وی ہے پئی، اوندا سارے پہلو وی واضح ہن۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ مرشد دے بارے چ اصل وچ، ماہر نصاب دے بارے جیڑھی میں تہاکوں ڳالھ ݙس ڳیاں، نہیں تے ٹھیک ہے، او مرشد میکوں ظاہر ہے گائیڈ وی کیتے۔ صحیح۔ اے ساریاں چیزاں اے چلدیاں رہ ویسن، اے سماج دا حصہ ہوندیاں۔ بے شک۔ ایہا ڳالھ ساکوں اے سمجھیندے پئن بھئی سماج دا جتنا چیزاں وی حصہ ہوندیاں ہن، انہیں ساریاں چیزیں کوں اپݨے اندر اکسیر بݨاوݨے۔ بالکل۔ تساں آپ قابو کرݨے، بالکل۔ آپ سمجھݨے، آپ اڳلے لوگوں کیتے رستہ بݨاوݨے، انہیں کوں سمجھا ݙیوݨے بھئی کون، کیا، کتھاں، کینجھلے، کیا الاوݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے، صحیح۔ مرشد وی ایہا ڳالھ آہدے پئن۔ ایندا مطلب ہے بھئی انہیں دا اتنا اثر تاں ہے۔ جیڑھے اتھیں، ہاں۔ میں اے آہداں بھئی جتنا انہیں دی شخصیت ہے، مرشد، ہک شعر ہے، تہاݙی نذر آ۔ ویسے مرشد تاں نفیس، شفیق آدمی ہن، عاجز آدمی ہن، کݙاہوں وی اے غرور کر نہیں سڳدے۔ لیکن میݙی خواہش ہے، غرور جچتا نہیں کسی پر، پر تمہارا غلط نہیں ہے۔ اگر تساں کرو تاں، جے یار فرید قبول کرو۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ اے ہن اساݙے مہاندرے سنگتی سئیں سردار شہزاد منظور خان دریشک سئیں، جیڑھے راجن پوروں تشریف گھن آئے ہن۔ میں اڄ ایں گفتگو دے سلسلے کوں اڳوں تے ٹوراں۔ ٻئے وی دوست اساݙے، ہک عظیم سرائیکی دانشور سئیں صوفی تاج گوپانگ دے لخت جگر، جنہیں دا تعلق فاضل پور نال ہے۔ اے ݙیکھو کہ اے ہک جوان راجن پور دا، ہݨ ٻیا فاضل پور دا ہے۔ تے مرشد عصمت اللہ شاہ سئیں اے مخدوم عالی دن، ملتان دن۔ لیکن انہاں دے محبتاں دے ڳانڈھے ݙیکھو۔ تشریف گھن آسن ڳالھ مہاڑ کرݨ سانگے سئیں پروفیسر سبطین یاسر خان گوپانگ سئیں۔ خواجہ سئیں فرمایا ہا کہ اکھیاں اڑسن، دلڑیاں ٻکسن، دھرتی دی تاثیر تے۔ واہ واہ، واہ واہ۔ تے میں سب توں پہلے تاں شکر گزار ہاں سویل سرائیکی سنگت دا، سئیں عبداللطیف مسݨ سئیں دا، مرشد غیور بخاری سئیں دا۔ سئیں سلامت رہو۔ کہ انہاں نے ساݙا وی ہیں ڳالھ مہاڑ the list اچ ناں لکھ تے ساکوں ہیں لمحہ موجود اچ امر کر ݙتے۔ تے اڄ اساں دوست اتھاں کٹھے ہیں، جیویں تہاکوں پتہ ہے کہ عصمت اللہ شاہ سئیں دے جیڑھے علمی ادبی جیڑھا پندھ ہے، انہاں دی ٹور ہے، ہونکوں خراج پیش کرݨے، انہیں کوں آدر ݙیوݨے۔ بے شک۔ تے انہیں دا بھرواں تعارف جیڑھا ہے کہ او بخاری صاحب خود پہلے کروا چکے ہن۔ تے اساں اگر ڈاکٹر عصمت اللہ شاہ سئیں دی شخصیت دا احاطہ کروں تاں میں سمجھداں کہ اساں کوئی ہک نشست دے وچ نہیں کر سڳدے۔ جیویں شہزاد خاں ہوݨی آہدے پئے ہن کہ شاہ صاحب دی شخصیت دے حوالے نال انہیں دا ٻہوں ساریاں پرتاں ہن۔ بالکل۔ جنہیں کوں اساں اگر ڈیکوڈ کروں، انہیں دا احاطہ کروں، تاں ساکوں ٻہوں ٹائم لڳسی، کیونکہ شاہ صاحب دا پندھ جیڑھا ہے، او ٻہوں زیادہ پندھ ہے۔ کہ شاہ صاحب دے جیڑھے کشٹ ہن، جیڑھے جگار ہن، جیڑھے انہاں نے پورھیا کیتے ساݙے ٻالیں واسطے، ساݙی وسوں کیتے، ساݙے کلچر کوں پریزرو کیتے۔ تاں او عزیز شاہد دیاں لائناں میکوں یاد آمدیاں پن کہ میں عزیز جان دی جندڑی، میݙا مل ہوندا میں وکاندڑی۔ واہ واہ۔ تھئی دل دوئی توں واندڑی، ہئیں آپ سارا ساوݨے۔ واہ واہ، واہ واہ۔ تے مرشد، میں سمجھداں ڳالھ اے نہیں کہ اے لوگ تھوڑن، مجمع تھوڑا ہے، ڳالھ شعور دی ہے۔ کہ اڄ اتھاں جیڑھے دوست کٹھن، او ساݙے سینئر اڳواݨ ہی ٻیٹھن تے اڄ کریم کٹھی ہے۔ صحیح ہے۔ تے اساں تاں ہنیں بزرگیں دا ݙتا ہویا سبق ہے، جیڑھا ہمیشہ استادیں دے سامݨے ٻہہ تے دہریندے ہیں۔ کیونکہ اڄ دی محفل جیڑھی ہے کہ او ڈاکٹر ممتاز خان بلوچ صاحب، جیڑھے شعبہ سرائیکی they had ہن اسلامیہ یونیورسٹی بہاولپور دے وچ، انہاں دی زیر صدارت ہے۔ تو ظاہر ہے کہ اے ساݙی خوش بختی وی ہے کہ اساں ہنیں بزرگیں دے چھاں تلے اڄ ٻہہ تے الیندے ٻیٹھوں، اساں سکھدے ٻیٹھوں۔ اے ہنیں دا ݙتا ہویا سبق ہے۔ بے شک۔ شاہ صاحب کوں جیں ویلے میں سب توں پہلے ملیا ہم، انہاں دی شخصیت دے حوالے نال، جیڑھی انہاں دی ہک سوہݨی مسکراہٹ ہے، جیڑھی کھل ہے، تاں پہلے پہلے مل تے میݙے منہ چوں ایہے الفاظ نکتے کہ مولا میݙا میل سلامت رکھیں۔ تے اے او شخصیت ہن جنہاں دے متھے تے تساں کݙہیں وٹ نہ ݙیکھسو، کݙہیں تریڈھی نہ ݙیکھسو، جیڑھے ہمیشہ تہاکوں ہاں اچ پیسن۔ تے ایہا وجہ ہے کہ اڄ مرشد دے ناویں شام منیندی پئی ہے۔ اونویں تاں ٻہوں سارے استاد ہن پئے، تے انہاں دے شاگرد، انہاں دے دوست، انہاں دے احباب، انہاں دے علم توں جیڑھے مستفید تھیندے پئن۔ تاں میں سمجھداں عصمت اللہ شاہ سئیں ساݙی دھرتی تے، ساݙی وسوں تے او ہک بھاڳ وند ڄݨا ہے، ہک سوہݨا مکھ مہاندرا ہے۔ جیویں شہزاد خاں ہوݨی گلگمیش دی ڳالھ کریندے پئے ہن یا ہک انٹرنیشنل ورلڈ پرسپیکٹو which ڳالھ کیتی نے، تاں اساں وی لوکیں کوں ݙکھا سڳدوں کہ ساݙا اے مکھ پنا ہے، ساݙا مہاندرا ہے۔ بے شک۔ جئیں ساݙی وسوں دے، ساݙی دھرتی دے قصے جوڑین، جئیں ساݙے ٻالیں واسطے نصاب طے کیتے۔ بالکل۔ جئیں ساݙے ٻالیں کوں رستہ ݙکھائے کہ ہیں راہ دے اتے ٹرݨے، ہیں رستے دے اتے آوݨے، تاں میں سمجھداں اڄ دی ݙینہوار ہیں جاہ کوں وی بھاڳ لڳے کہ اڄ عصمت اللہ شاہ سئیں اتھاں کے موجود ہن۔ تشریف گھن۔ تے مرشد ہمیشہ انہیں کنے، جیویں آہدوں، لفظیں دی صنعت گری عام ہے۔ ہمیشہ بن بادل جیڑھے نا کہ او رم جھم جھڑی رہ ویندی ہے۔ تے اساں ہمیشہ انہیں کنوں سکھدے رہ ویندے ہیں۔ تے انہاں دے جیڑھے پندھ ہن، او انہاں نے پورھیا کیتے، انہاں نے جگارا کیتے۔ عرفان محمد سئیں جیویں آکھیا نا کہ نیندراں اکھیں اندروں وہہ ڳن، پلکاں تلے کھولے رہ ڳن، وت وی شہر دے پارے اتے اساں اکھ نی جھمکی۔ واہ واہ۔ تاں مرشد سجاڳ ہے، مرشد جاڳدا ٻیٹھے، مرشد ہر شے کوں ݙیہدا ٻیٹھے، مرشد اڳوں دیاں وی ڳالھیں طے کر گھدین۔ واہ واہ۔ کہ اساں کیویں اڳوں تے ٹرݨے، اساں کیویں اپݨی جیوݨ راند رساوݨی ہے۔ واہ واہ۔ تاں ساݙی اے خواہش ہے کہ اے جیوݨ دے اے چار ݙیہاڑے تیݙے نال ہنڈاواں۔ تاں ساݙی خوش بختی ہے، ساݙی وسوں دی، تے ساݙے وسیب دی، کہ ساکوں عصمت اللہ شاہ سماں بندہ دان تھئے۔ مولا انہاں دی زندگی رکھے، اساں ہنیں کنوں مستفید تھیندے رہ ونڄوں۔ تاں بس اے آخری ݙو لائناں نال اجازت گھنساں کہ اے سوجھل ݙیوے جے تاݨی اسمان تے ٻلدے رہ ویسن۔ اے سوجھل ݙیوے جے تاݨی اسمان تے ٻلدے رہ ویسن، تیݙے قصے چلدے رہ ویسن، تیݙا نام سلامت رہ ویسی۔ واہ، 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 واہ۔ ہمیشہ آباد ہووو۔ ٻہوں محبتاں سئیں، میں ہک دفعہ ول شکریہ ادا کریساں غیور بخاری سئیں دا، سویل سرائیکی سنگت دا، عبداللطیف مسݨ سئیں دا۔ وسدے رہو سئیں، محبتاں۔ سرائیکی زبان دے پہلے ناول نگار سئیں ظفر محمود لاشاری دا لخت جگر، اسلامیہ یونیورسٹی دا شعبہ سرائیکی دا پروفیسر، میݙی مراد تشریف گھن آسن تہاݙے بھرپور تاڑیاں وچ سئیں اطہر محمود لاشاری۔ ہاں، ٻہوں شکریہ مرشد۔ انجم لاشاری سئیں دیاں ایویں ݙو لائناں ہن۔ بسم اللہ۔ میں تہاݙی نذر۔ گھروں نکل تے سفر ونڄیجے، کیݙے ونڄیجے، جو گھر ونڄیجے۔ اور خدا کرے کوئی ٻال رووے، جو گنگیاں سالھیں دا ݙر ونڄیجے۔ واہ، واہ، واہ۔ اور حسین تے مہربان لوکو، تساں نہ ہو۔ تساں نہ ہووو تاں مر ونڄیجے۔ ہاں، واہ، واہ، واہ۔ اپݨا ٹائم اظہر کلیانی صاحب کوں ݙیساں۔ میں صرف اتنا آکھساں کہ تہاݙی حیاتی دے وچ، تہاݙی وسوں دے وچ کجھ بندے ایسے ہوندن جیڑھے آپ پورھیا کریندن، آپ جاڳدن، آپ کشالے کٹیندن، لیکن آوݨ والے نسلاں کیتے، تہاݙے کیتے کوئی ݙیوا ٻال ویندن، کوئی نواں دڳ ݙے ویندن، کوئی نواں رستہ ݙے ویندن۔ میں سمجھداں کہ جیڑھا سرائیکی تحریک دا، سرائیکی سنڄاݨ دا جیڑھا پندھ اڄ توں کئی دہائیاں پہلے شروع تھیا ہا، صوفی تاج گوپانگ صاحب ہوݨی ہوون یا عاشق خان بزدار سئیں ہوون، تاج لنگاہ سئیں ہوون یا ظفر لاشاری سئیں ہوون یا ساݙے شاعر، ادیب، دانشور ہوون، او سلسلہ ٹردا ٹردا سئیں مرشد عصمت اللہ شاہ سئیں آپ علمی شخصیت وی ہن، ادبی شخصیت وی ہن، ثقافتی شخصیت وی ہن تے سماجی شخصیت وی ہن۔ میں سمجھداں کہ تاریخ ٻہوں خوبصورت شے ہے، جتھاں او شاندار منصف ہے، اتھاں بڑی جابر وی ہے، بے رحم وی ہے کہ او کہیں دی کوئی سفارش نہیں منیندی۔ تاریخ ہمیشہ اپݨی ڳالھ اور اپݨی چیزاں پچھوں ݙیکھ کے اپݨا رنگ جیڑھا ہے او سامݨے نشابر کریندی ہے۔ تے میں سمجھداں کہ تاریخ جیڑھی ہے آوݨ والے وقت دے وچ سرائیکی وسیب دی جلے ڳالھ کریسی، اڄ توں صدیاں بعد، اڄ توں ہزاریں سالیں بعد سرائیکی نصاب دی ڳالھ تھیسی، سرائیکی ادب دی ڳالھ تھیسی، اوندے وچ سئیں عصمت اللہ شاہ دا ناں کتھیں نشابر کھڑا ہوسی۔ اور جلے عصمت اللہ شاہ سئیں دا ناں کتھیں نشابر کھڑا ہوسی اور انہاں دے اعزاز وچ جیڑھی وستی دے وچ پروگرام تھئے، جنہاں بندیاں نے پروگرام کیتے، یقیناً او تاریخ دا حصہ ہوسن۔ اور اڄ اے پروگرام یقیناً جیڑھا اے تھیندا پئے، تہاݙیاں محبتاں، تساں بزرگ نوجوان، اساں تہاݙے ٻہوں شکر گزار ہیں کہ اساں انہاں دے چھوٹے بھرا وی ہیں، مرشد ٻیٹھن، ساݙے ماء پیو ہن، ممتاز بلوچ صاحب، اساں انہاں دے ٻال ہیں، انہاں دے شاگرد وی ہیں۔ تے انہاں دے سامݨے ٻہہ کے کوئی ڳالھ کرݨ وی ساݙے کیتے اعزاز دی ڳالھ ہے۔ تاں ڳالھ ٹر پئی ہے تاں ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں ساݙی منزل کوں زمانے لڳسن۔ سرائیکی ٻولݨ دی ڳالھ ہووے، گھراں دے وچ سرائیکی سنڄاݨ دی ڳالھ ہووے، نکے ٻالاں نال الاوݨ دی ڳالھ ہووے، اپݨی زبان کوں عزت ݙیوݨ دی ڳالھ ہووے، عصمت اللہ شاہ سئیں بھاویں لاہور دی کہیں میٹنگ وچ ہوون، بھاویں اسلام آباد دے کہیں کانفرنس وچ ہوون، بھاویں بہاولپور، کتھائیں وی ہوون، اپݨی زبان، اپݨے کلچر اور اپݨے وسیب کوں ہمیشہ اتے رکھیندن، ہمیشہ اپݨی ذات کنے مقدم رکھیندن۔ اور میں آخر دے وچ صرف ݙو لائناں مرشد دی نذر کر کے اجازت چاہساں جو اوندی کھل وچ خوشبو ݙسدی ہے، اوندی ڳالھ وچ ڳڑ دیاں روڑیاں ہن۔ اساں جیوݨ جیوݨے ٻہوں سارا، ساݙے کول ݙیہاڑاں تھوڑیاں ہن۔ ٻہوں شکریہ۔ تشریف گھن آسن سئیں ڈاکٹر اظہر کلیانی سئیں، بھرپور تاڑیاں نال استقبال کرو۔ سئیں محبتاں غیور بخاری سئیں، سئیں پروفیسر ڈاکٹر ممتاز بلوچ سئیں، اطہر محمود لشاری سئیں، سبطین یاسر گوپانگ، شہزاد دریشک سئیں، تے اڄ دی محفل دے گھوٹ سئیں عصمت اللہ شاہ سئیں، تے سارے مارکا وسدے رہو، سلامت رہو۔ ڳالھ شروع کرݨ توں پہلے ہی میں ہک رفعت عباس دا شعر یاد آیا ٻیٹھے، جیویں اڄ ترتیب بݨی پئی ہے ٻاہݨ دی۔ بسم اللہ۔ جو نال اساݙے رل ٻہسو تاں بارشاں تھیسن رفعت۔ واہ واہ، واہ واہ۔ نال اساݙے رل ٻہسو تاں بارشاں تھیسن رفعت۔ بارشاں تھیسن رفعت۔ نال اساݙے ڳالھ کریسو جنگل ساوے تھیسن۔ آہا، واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ۔ اے جیڑھی چھڑی سانجھ ہے، جیڑھی شام ہے، اے عصمت اللہ شاہ دی نہیں چھڑی، اساں ساریں دی ہے۔ بالکل، بالکل۔ ایں سانجھ تھیوݨ دا سبب جیڑھا ہے، او صرف اور صرف اپݨی ماء ٻولی ہے۔ بالکل۔ او سرائیکی ہووݨ ہے۔ بالکل۔ سید پوری دنیا اچ ہن، جہان اچ ہن۔ بالکل۔ ٻہوں سارے سید لٹریچر نال وابستہ ہن۔ ساکوں ایں شے دی خوشی اے ہے جو اے اپݨی ماء ٻولی دا عاشق ہے۔ بے شک۔ عاشقی اپݨے اندر ہک متام رکھدی ہے، مونجھ رکھدی ہے، نماݨتا رکھدی ہے، برہا رکھدی ہے۔ تے شاہ جی جیڑھا پہلا پہلا کم انہاں دا اڳوں آیا 2008 اچ، جیویں بخاری سئیں انہیں ݙسیندے ٻیٹھے ہن، تے انہیں کولوں پہلے جیڑھے انہیں دے سوجھل قصے خبریں اخبار اچ اعجاز، اپݨا چشتی صاحب، صابر چشتی۔ صابر چشتی مرحوم، جیڑھا چھپیندا رہ ڳئے وسیب سنگ اچ۔ انہاں نال ملاقات تے ساݙی اتھوں تھئی۔ اساں کوئی ڈیرہ غازی خان دے رہݨ آلے تے اے مخدوم عالی دے۔ تے او قصہ ہئی۔ اچھا، او جیڑھا قصہ، قصے دی ڳالھ کیتی ونڄے تاں قصہ جیویں اپݨا شہزاد دریشک سئیں فرمیندے پئے ہن جو بندہ پتھریں تے لکھدا رہ ڳئے نا کہاݨی۔ کہاݨی ہووے یا قصہ ہووے۔ تے کہیں وی لٹریچر وچ، ادب وچ ݙو چیزاں ہن، اساں سارے ڄاݨدے ہیں، یا شاعری ہے یا ول کہاݨی ہے۔ صحیح ہے۔ تے قصے دی انتہا، کہاݨی دی انتہا ٻہوں پراݨی ہے۔ تے ول قصے اوں ویلے ہی چھڑدے رہ ڳئے ہن، جیڑھے بندے لکھݨ نہ ڄاݨدے ہن، پڑھݨ نہ ڄاݨدے ہن۔ قصہ ولا وی تھیندا پیا، ول وی قصہ تھیندا پیا ہئی۔ قصہ سینہ بسینہ آئے۔ اچھا، شاہ جی جیڑھے قصے کٹھے کیتے، او اپݨے وسیب دے قصے ہن۔ او ساݙی اپݨی کہاݨی ہے۔ او چھڑا قصہ نہیں، او قصے دے وچ ساݙا سارا جغرافیہ ہے، ساݙا رہݨ سہݨ ہے، ساݙی مزاحمت ہے، اوں قصے توں پتہ چلدے جو اساں، ساݙے پرکھے، ساݙے وݙے کیا سوچیندے ہن تے انہاں دے قصے دے موضوع کیا ہن۔ ورنہ ہݨ تاں کہاݨی کتھائیں ناول، ول افسانہ، ول فلیش فکشن، ول میکرو فکشن، ہݨ تاں ڳالھ ٻہوں اڳوں ہی تھی ڳئی۔ لیکن ڳالھ اوں قصے توں چھیڑوں جیڑھا شاہ صاحب کم کیتے اپݨے نانیں دے، ݙاݙیں دے، ماشیں دے سݨے ہوئے، او موئے قصے مر ونڄن ہا، انہیں کوں زندہ جاوید کر ݙتے نے اوں کتاب وچ رکھ کرئیں۔ او قصے دی ڳالھ وچوں یاد آندا پئے، افریقی شہر، کیونکہ جتھاں جتھاں حملہ آور ڳئن، ساݙی وسوں تے، ساݙی دھرتی تے وی ساری عمراں صدیں دا قصہ ہے جو اتھاں حملہ آور رہ ڳئن، اتھاں ساݙے اتے حملے تھئن، اتھاں ساݙے کئی روپ وٹن، کئی رنگ وٹن۔ سرائیکی دھرتی دے نال جیڑھے دروہ تھئن، جیڑھے او دھاڑیل ہن۔ تو افریقی ہک شعر لکھیا ہئی جو جݙاں اے عیسائی ساݙی دھرتی تے آئن، اوں ویلے انہیں دے ہتھیں دے وچ انجیل ہئی، لیکن ساݙے پیریں وچ ساݙی زمین ہئی۔ ہائے ہائے۔ ولا ݙیہدیں ݙیہدیں پتہ ایہو لڳے۔ واہ واہ واہ۔ ول ݙیہدیں ݙیہدیں ایہو پتہ لڳے جو ساݙے ہتھیں وچ انہیں دی انجیل ہئی، ولا ساݙی دھرتی انہیں دے پیریں وچ۔ ہائے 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 ہائے۔ تیں اے سوجھل قصے وچ ٻہوں سارے قصے ہن۔ اچھا، ہک قصہ ایویں تہاݙے چیتے وچ ہوسی، ساریں دے، مئی ٻڈھڑی دا پھلے دا قصہ۔ او چھڑا ٻالیں دا قصہ نہیں سئیں، اوندے وچ ݙو ترے ڳالھیں ہن۔ اچھا، اے جیڑھے قصے ہن ول انہاں دا اخلاقی سبق ہوندے، آخر تے نتیجہ ہوندے۔ مئی ٻڈھڑی پھلے بھنوائی ویندی ہے، ٹوکری چئی ویندی ہے، اوندے وچوں ہک پھلا کاں چیندا پئے۔ کاں چا کے او پھلا ونڄ کے وݨ تے ٻہندا پئے۔ اور ٻڈھی کوں اے ڳالھ چنڳی نہیں پئی لڳدی۔ ہک پھلے دی ڳالھ کائنا ہئی۔ صحیح۔ ڳالھ اوندے سینکڑاں پھلے ہن، صحیح، جیڑھے اوندے سر تے ہن۔ صحیح ہے۔ ڳالھ اوں ایٹیکیٹس دی ہئی، رویے دی ہئی۔ صحیح۔ او چنڳا نہ لڳدا توں جھٹ کیوں ماری ویندی؟ واہ، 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 واہ۔ توں جھٹ کے، تیرا رویہ کیا ہے؟ واہ، واہ، واہ۔ اچھا، ول ٻڈھڑی ہے، نحیف ہے، نازک ہے۔ او ول ریکویسٹ کریندی ہے، کاں کوں آہدی ہے، پھلا میݙا ولا ݙے۔ کاں نہیں ولیندا۔ اچھا، ول او وݨ کوں آہدی ہے، درخت کوں آہدی ہے، توں ایکوں اݙار۔ او آہدے، میں نہیں اݙریندا۔ درکھاݨ توں ویندی ہے، ساریں دا سݨیا ہویا ہوسی۔ اچھا، درکھاݨ توں ویندی ہے، ول بھئی درخت کٹ، نہیں کٹیندا۔ وستی دے خان دو ویندی ہے، درکھاݨ کوں اتھوں لݙوا، نہیں لݙیندا۔ خان زادی دو ویندی ہے، خان کولوں رس، او آہدے میں کیوں رساں؟ اچھا، ایندے وچ اساطیری ہک ڳالھیں ہن۔ درخت نال ہی الیندی کھڑی ہے۔ اچھا، ہݨ ولا او آہدی ہے، چوہیں کولوں ویندی ہے، چوہیں کوں آہدی ہے، توں انہیں دے کپڑے گھگھرا ٹک۔ نہیں ٹکیندے۔ ٻلیں دو ویندی ہے، چوہیاں کوں مارو، نہیں مریندیاں۔ کتیں دو ویندی ہے، نہیں مریندے۔ لکڑیں دو ویندی ہے، کاٹھیں دو ویندی ہے، انہیں کوں مارو، نہیں۔ بھا نال الیندی ہے، ساڑ سٹ، نہیں سڑیندی بھا۔ پاݨی دو ویندی ہے، بھا بجھا، نہیں بجھیندی۔ ول ہاتھی دو ویندی ہے، پاݨی کوں ہکو گھٹ کر، نہیں کریندی۔ ہاتھی آہدے، میں نہیں کریندا۔ ول مچھر دو ویندی ہے۔ ہݨ آخری ڳالھ سݨو، مچھر جے بے حیثیت شے، چھوٹی جئی۔ مطلب ایندے کن اچ زوکو، ہاتھی دے کن اچ زوک۔ بس اتھاؤں ہک قصہ ولا او پترا کھندے۔ ہائے ہائے۔ اتھاؤں ہک مچھر کولوں۔ ہݨ ایندے وچ مطلب ولا او اوویں پھلا ولا ݙیندے کاں آخر تے۔ تاں ایں قصے دے وچ مطلب ݙو چار ڳالھیں کھڑن نا۔ بالکل۔ ہک ڳالھ ایہا ہے جو کہیں کوئی جھٹ کیوں ماری ڳئے ساݙی شے کوں۔ صحیح ہے۔ ݙوجھی ڳالھ ہے، میں کوئی نحیف کائنی، میں کوئی ٻڈھڑی کائنی۔ میں ویساں، میں جے تک ونڄݨا پوسی، میں ویساں۔ واہ۔ میں اپݨا حق گھن کے رہساں۔ واہ، واہ۔ تے ایندے وچ او مزاحمت ہے، او ریزسٹنس ہے ساݙی۔ تے اے ایویں سوجھل قصیاں دا ہک دڳ ہے۔ جیڑھا شاہ، اے میں شاید ݙاݙی کولوں سݨیا، اے قصہ میکوں یاد ہے۔ تے اینجھے بے شمار سینکڑاں قصے ہن، جیڑھی ساݙی وسوں دے قصے ہن۔ شاہ صاحب انہیں کوں ہمیشہ واسطے محفوظ کر چھوڑے۔ اے ہک سرائیکی زبان واسطے وݙا کم ہے۔ بالکل۔ اچھا، بظاہر اے کوئی کم نہ ہووے، وݙے لوگیں واسطے، وݙی سوچ آلیں واسطے، وݙے تخلیق کاریں واسطے، لیکن اے سرائیکی زبان واسطے اور ساݙے نسلیں واسطے ہک ٻہوں وݙا کم ہے۔ بے شک۔ اچھا، ایندے بعد شاہ صاحب دی ٻی کتاب، ݙوجھی کتاب، اچھا، ترجمہ شاہ صاحب کیتے ول۔ ترجمہ کوئی چھوٹی شے نہیں۔ ترجمہ کرݨ، اوندا پیراہن بدلݨ، رنگ بدلݨ، اپݨے آپ ڈھالݨ، اوندے وچ انوالو تھیوݨ، رچ ونڄݨ، وس ونڄݨ، ترجمہ نہیں قبول کیتا ویندا عام طور تے۔ لیکن شاہ جی او وی کر کے ݙکھائے۔ او کیڑھی کتاب ݙسیندے پئے ہاوے جیڑھی او پریم نگر، مطلب پریم نگر سارے صوفی دے وچ شعراء جیڑھے ہن۔ امن۔ اوندے وچ مطلب ہم آہنگی، مذہبی ہم آہنگی، امن، دوستی، محبت۔ مسجد مندر ہکڑو نور، خواجہ سئیں آکھیا نا۔ بالکل۔ او طارق سئیں جیویں فرمایا جو طارق سئیں آکھیا جو او مسیت والا جیڑھا مرشد ݙوہڑا۔ جتھاں طارق دڑکے۔ اساں کلیاں پڑھ اساں کلیاں پڑھ پڑھ انج رہ ڳئے۔ اساں کلیاں پڑھ پڑھ انج رہ ڳئے۔ ڄل کہیں دے کول نماز پڑھوں۔ ہتھ تسبیح مسجد رقص کروں۔ پا ڳل وچ دول نماز پڑھوں۔ جتھ طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز پڑھوں۔ واہ، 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 واہ۔ تو شاہ جی اتنا کئی صوفی شاعریں کوں، او تاں ویسے امر ہن، لیکن انہیں دے ترجمے جیڑھے ٹرانسلیشن ہے، او ول اڳوں ہی تھیندی ہے، اڳوں تے ودھدی ہے۔ تے جیویں فرمیندے پئن غیور بخاری سئیں، مطلب حفیظ خان ہک ساݙا وݙا حوالہ ہے، احمد پور شرقیہ ویسے بھاڳیں بھری تہذیب ہے، وستی ہے۔ اطہر لشاری سئیں اوں دھرتی دے سپوت ٻیٹھن، ظفر لشاری سئیں دے بیٹے، سرائیکی دا پہلا ناول نگار، جیں پہلا ناول لکھیا، قصے توں ڳالھ اڳوں ہی تھئی ہئی، ول ناول آیا، تو ساݙے سرائیکی دے پہلے ناول نگار ہن۔ تے اتھاؤں نال تعلق رکھدے حفیظ خان صاحب۔ تے انہیں تے سئیں ہوݨی، انہیں دا واقعی او جیڑھی انہیں دا کم ہے، انہیں دا بے شمار کم ہے۔ اپݨے ہک بندے کوں ولا انہیں رنگ چھوڑے۔ تے شاہ جی نے ہک ٻہوں، ویسے انہیں توں علاوہ کمیں کاریں توں علاوہ، تخلیق کاری توں علاوہ، جݙاں ہی ملے ہیں، بس لڳے کوئی بندے کوں ملے ہیں۔ بندے کون بݨیندے یار؟ بندے ورنہ بندے کائنی ہوندے۔ ہر اساں آدمی ہوندن، آدمی۔ بندہ بݨݨ ہک اڳلا سٹیپ ہے۔ او ساݙے پاسے دا خیر شاہ ہے، اوندا ہک مصرع ہے جو بندے کون بݨیندے؟ اچھا۔ بندے کون بݨیندے؟ عشق مریندے رندے۔ ہائے، ہائے، ہائے۔ عشق دے رندے وچ رنگے ہوئے سئیں عصمت اللہ شاہ سئیں۔ بے شک۔ میں انہاں کوں مبارکباد ݙیساں اڄ دی شام تے۔ انہیں دی جیوݨی مبارک، انہیں دی تات مبارک۔ وسدے رہو سئیں، ٻہوں شکریہ۔ اچھا جی، میں ملتمس ہاں اڄ دی ایں نشست دے گھوٹ اساݙے مرشد من، ماہر فریدیات، محقق سئیں ڈاکٹر پروفیسر عصمت اللہ شاہ سئیں آ تے تہاݙے نال اپݨیاں محبتاں دی سانجھ کریسن۔ مہربانی سئیں۔ جی بس میں۔ اے تو سمجھو میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سائیں۔ سب کنوں پہلے تاں میں شکر گزار ہاں، تھوریت ہاں سائیں ملک عبداللطیف مسݨ صاحب دا، مرشد غیور بخاری صاحب دا، سویل سرائیکی ادبی سنگت دا اور تساں سارے دوستاں دا جیڑھے اپݨا مصروف تہاݙے لمحات ہن۔ اڄ کل ظاہر ہے جھڑ مینہ دا موسم ہے، کوئی پتہ کائنی کیڑھے ویلے اندھاری آ ونڄے، جھڑ کیڑھے ویلے چڑھ آوے۔ تے اے ہݨ ظاہر ہے تہاݙیاں فصلاں دی کٹائی دا موسم ہے، اوندی سانبھ سنبھال دا موسم ہے، تساں اوندے چوں ٹائم کڈھ کے تشریف گھن آئے وے۔ اے میں ہک عام آدمی ہاں، جیویں دوستاں ڳالھ کیتی ہے، میں تاں نہیں سمجھدا اپݨے آپ کوں ہی قابل، لیکن ڳالھ اوہا ہے جیویں شہزاد دریشک کیتی ہے یا ڈاکٹر اظہر کلیانی کیتی ہے کہ اے ماء ٻولی ہے، سرائیکی ہے، جئیں ہک عام بندے کوں خاص بݨا ݙتے۔ بالکل۔ اے میݙی اول آخر سنڄاݨ ایہا سرائیکی زبان ہے۔ واہ، واہ، واہ۔ ایہا ماء ٻولی ہے۔ میں ہیں دھرتی ڄایا ہاں، دھرتی دے لوکاں نال محبت اور دھرتی دی زبان نال محبت ہی اڄ تہاݙے سامݨے میکوں گھن آئی ہے۔ کلیانی صاحب، او جیڑھا قصہ ماواں سݨیندیاں ہن، ݙاݙیاں سݨیندیاں ہن، رفعت عباس صاحب دا ہک شعر میکوں یاد آندا پیا ہئی، او مائی ٻڈھڑی دے پھلے دے حوالے نال۔ سئیں، او رفعت عباس صاحب فرمیندن کہ ہک پھلے دی ڳالھ تاں ایجھی کوئی نہ ہائی پئی رفعت۔ اچھا۔ پھلا ہئی نا، کیا تھی ہا، بھا لاوے ہا، پھٹا کرے ہا، چلی ونڄے ہا۔ ہک پھلے دی ڳالھ تاں ایجھی کوئی نہ ہائی پئی رفعت۔ مائی جیکر چپ کر ویندی، کاں دا دل ودھ ویندا۔ واہ، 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 واہ۔ حدیث پاک ہے کہ کوئی برائی ݙیکھو تاں پہلے اونکوں ہتھ نال روکو۔ ہتھ نال نہیں وے روک سڳدے تاں زبان نال روکو۔ زبان نال ہی نہیں وے روک سڳدے تاں دلوں برا سمجھو۔ مائی ٻڈھڑی ہائی، لیکن ایندے باوجود ہی او استحصال دے اتے، ظلم تے، جبر تے چپ نہیں رہی۔ اوں تݨ مارے، ہر در کھڑکائے، لیکن استحصالی طاقتاں ساریاں کٹھیاں تھی ڳن۔ او مفادات جڑے ہوئے ہن نا۔ درکھاݨ دا مفاد لوہار نال ہئی، لوہار دا اڳاں، جیڑھا سارا ہک استحصالی نظام ہے۔ تے ول مدد کئیں کیتی ہے اوندی؟ مچھر۔ ہک کمزور کوں کمزور دا احساس ہوندے۔ ساݙا جیڑھا وسیب ہے، سرائیکی وسیب ہے، آہدن سرائیکی وسیب اور سرائیکی دھرتی، دھرتی دے اتے جتنا سرائیکی مرثیہ پڑھیا ڳئے، اتنا شاید ایران، عراق وچ نہیں پڑھیا ڳیا، جتھاں واقعہ کربلا پیش آیا ہئی۔ صحیح۔ وجہ اے ہے کہ اساں ݙکھے ہاسے، اتھاں درد ہئی، تو او ہندو جیڑھا ٻامݨ ہئی، او ہی اوں درد کوں محسوس کر کے ڳلی ڳلی پھر کے سݨیندا رہ ڳئے۔ اندھاری آ ڳئی ہے سئیں۔ میں شکریہ ادا کرینداں اپݨے دوستاں دا۔ اللہ سئیں تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ اے ایویں میل سلامت راہون سئیں۔ ٻہوں شکریہ سئیں۔ اچھا سئیں، میں اڄ دی نشست دے اساݙے آخری مہمان، جنہاں دی زیر صدارت اے سوہݨی نشست رکھی ڳئی ہے، شعبہ سرائیکی دے چیئرمین سئیں ڈاکٹر محمد ممتاز خان سئیں کوں گزارش کرینداں تشریف گھن آسن تے عصمت اللہ شاہ سئیں نال اپݨیاں محبتاں سانجھا کریسن۔ سئیں ڈاکٹر محمد ممتاز خان سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ڳالھیں ڈھیر ساریاں میں کرݨ چاہنا ہم، لیکن وقت اور موسم دی صورتحال کوں ݙیہدے ہوئے مختصر ڳالھ کریساں۔ تے سب توں پہلے تے میں شکریہ ادا کریساں مسݨ صاحب دا کہ لوک تاں سیاستداناں کوں سݙیندن، وݙے وݙے اڳواناں کوں سݙیندن کہیں مالی فائدے دی خاطر۔ اور میکوں نہیں پتہ کہ مسݨ صاحب دی تعلیم کتنی ہے، لیکن میں سمجھدا کہ او پی ایچ ڈی توں وی زیادہ باشعور شخص ہے کہ جئیں علم کھنڈاوݨ والے بندے دی، استاد دی قدر کیتی ہے۔ واہ واہ۔ اور علم وی ماں ٻولی دا علم کھنڈاوݨ والا بندہ۔ صحیح۔ تے اونکوں اوں کہیں ہوٹل تے نہیں سݙیا، بلکہ اپݨے گھر سݙ تے، اپݨے موضع اچ سݙ تے، اپݨے بھراواں اچ سݙ تے، اونکوں توقیر، اونکوں عزت عطا کیتی ہے۔ واہ واہ۔ اڄ ڈھیر سارے دوست موجود ہن۔ میکوں ڈھیر ساری خوشی تھئی ہے کہ سرائیکی تحریک دے ہک اڳواݨ ملک اجمل مسݨ سئیں نال ملاقات تھئی ہے، جنہاں دا ناں میں سݨیا ضرور ہا، لیکن اڄ میں انہاں کوں ݙٹھے، انہاں دے چار ڳالھیں سݨین تاں میکوں ڈھیر ساریاں ڳالھیں یاد آوݨ پئے ڳئن۔ جتھاں تئیں، ظاہر ہے صدارت دا ہک ایسا منصب ہوندے کہ او حاضرین محفل جیڑھے لوگ وی ٻولن انہاں دے بارے تھوڑی جئی، شروع شروع دے وچ دریشک صاحب ہے تاں انہاں عصمت اللہ شاہ صاحب دے کم دے حوالے نال، خاص طور تے نصاب دے حوالے نال ڳالھ کیتی۔ اذان مل ونڄے۔ جی ہاں، شروع تھی ڳئی ہے۔ جی جی۔ جی ہاں۔ اچھا، نصاب دے حوالے نال ڳالھ کیتی۔ اساݙے بزرگاں، راز جتوئی صاحب دی ڳالھ کریندے پئے ہاوے، خواب ݙٹھے ہن بھئی کݙاہیں ساݙی زبان ذریعہ تعلیم بݨسی۔ اساں خوش قسمت لوک ہیں کہ اساں انہاں خواباں دی تعبیر ݙٹھی ہے۔ اڄ سرائیکی زبان سکولاں دے وچ، کالجز دے، سکولاں دے نصاب وی بݨدا پئے، کالجز دے وچ اور یونیورسٹیاں دے وچ پڑھائی ویندی پئی ہے۔ جی، جاری رکھوں ڳالھ کوں یا اذان تھی ونڄو؟ ہاں جی۔ الحمدللہ، نشیب و فراز سیاستاں، کہیں ویلے کوئی موافق گورنمنٹ آ ویندی ہے، کہیں ویلے خلاف وی آ ویندی ہے۔ تاں اساں کوں اپݨے کاز دے نال، مقصد دے نال جڑیا رہوݨا چاہیدا ہے۔ تاں جیڑھے ساݙے بزرگاں جیڑھی منزل دا تعین کیتا ہا، اساں اونکوں ضرور حاصل کریسوں۔ او رفعت دا ہک شعر ہے کہ نیل تالاب وچ ڈھہہ کے گدڑ کے تئیں نیلا رہندا، نیل تالاب وچ ڈھہہ کے گدڑ کے تئیں نیلا رہندا، ہک ݙینہہ آخر رت بدلدی، ہک ݙینہہ مینہہ وی پوندا۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ اچھا، فوک دی ڳالھ ہے تاں او ایندے پچھوں وی پوری ہک کتھا کھڑی ہے تھئی کہ ہک ڄاڑے کہیں وستی دے وچ گدڑ بکھ مردا ہا تے کہیں اروڑ دے اتوں کوئی شے لبھݨ کیتے ڳیا۔ اڳوں کتے اٹھی پئے، انہاں دے پچھوں بھنے، او واپس جند بچا تے اڳوں آیا کہ نیل دا تلاء بھریا کھڑا، ہوندے ڈھہہ پیا۔ جنگل اچ وڑ ڳیا ݙر کنوں۔ سویرے جو سجھ نکلیا، اوں ݙٹھا رنگ بدلیا ہویا۔ اوں آکھیا، بھئی اے میں تاں کوئی نویں شے، جانور کٹھے تھی ڳئے، اڄ کوئی نواں جانور ہے، ہئی تاں گدڑ۔ اے سرائیکی قوم دی ڳالھ کریندا پیا۔ اچھا، اس نال دریا ہا، اوندے اتے ونڄ تے او مٹی دی تھڑی بݨائی، کناں اچ ٻکری دے مینگݨیاں پا تے وڳڑ ٻیٹھا۔ منجھ جو پاݨی پیوݨ آئی، منجھ دا وݙا جون ہوندے۔ اوں پچھیا، منجھڑی منجھ، میں کیا کیا بݨیا ٻیٹھاں؟ منجھ ݙٹھا اے نامراد وڳڑیا ٻیٹھے، ہے تاں گدڑ، متاں چنبا مار گھنے، لہوندر مار گھنے۔ اوں آکھیا، تھڑی تیݙی سونے بھری تے سونے بھریا ٻیٹھیں۔ کنے تیݙے کوکلے اڄ راجا بݨیا ٻیٹھیں۔ او مزید اکڑیج ڳیا۔ ایویں ٻکری آئی، اوں ٻکری کوں آکھیا، ٻکری ڑی ٻکری، میں کیا کیا بݨیا ٻیٹھاں؟ او ݙر ڳیا، اوں وی اوہا تعریف چا کیتی کہ تیݙے کنے کوکلے، توں راجا بݨیا ٻیٹھیں۔ آخر دے وچ جیویں قصے دے وچ پیغام آ نا جو مچھر آیا، کمزور شے ہئی نا مچھر ساریاں توں، تے اوں جلے حامی بھری تے سارا معاملہ سدھا تھیا ڳیا۔ آخر وچ بھیݙ آئی، بھیݙ اساں آپ آئے، بھیݙ کنوں پچھیا، بھیݙڑی بھیݙ، میں کیا کیا بݨیا ٻیٹھاں؟ اوندے وچ سچ آکھݨ دی طاقت پیدا تھی ڳئی۔ اوں آکھیا، تھڑی تیݙی مٹی بھری تے مٹی بھریا ٻیٹھیں۔ کنے تیݙے مینگݨیاں دے مکالا ملی ٻیٹھیں۔ سچ آکھݨ دی طاقت پیدا تھی ویندی ہوندی ہے۔ صحیح ہے۔ عصمت شاہ صاحب دا کم، میرے ڈھیر سارے شاگرد ہن، میکوں اعزاز ہے، میں فخر کرنا کہ میرے سارے شاگرداں دے وچوں عصمت شاہ صاحب عمر وچ وی میرے کولوں وݙے ہن، سال ݙو سال۔ واہ واہ۔ لیکن اللہ نے میکوں اعزاز ݙتے۔ میں جݙاں انہاں داخلہ گھدا تاں میں انہاں کوں آکھیا کہ میں فخر کرنا کہ اللہ تعالیٰ میکوں تیرا استاد بݨائے کہ تیرے جیسے طالب علم آئن۔ واہ واہ واہ۔ 100، 125 دے لگ بھگ طالب علم، میل فیمیل، کالجز دے وچ میرے شاگرد ہن، جتھاں ویسو میرا شاگرد ہوسی۔ لیکن میں اپݨے ایں شاگرد دے اتے، ایندے کم دے اتے، ایندی سوچ دے اتے اور ایندے جڑے رہݨ دے اتے ماݨ کرنا۔ واہ واہ واہ۔ اور آخر دے وچ ڳالھ مکیسوں کہ اشو آکھیا ہئی کہ اپݨی ٻک وچ کالا پاݨی پیندیاں دی، اپݨی ٻک۔ اپݨی ٻک وچ کالا پاݨی پیندیاں دی، چپ نہیں چنڳی مویاں وانگوں جیندیاں دی۔ تے ایویں ہیل ہوا دی ٹھڈی شالا آوے پئی، تے وستی شالا وستی نال الاوے پئی۔ بھئی ایندے نال ہی میں ول ہک دفعہ اے صاحب دعوت دا، جنہاں ہک پڑھے لکھے بندے نال شام گزارݨ دا آہر کیتے، میں اوندی سوچ کوں، اوندی محبت کوں سلام پیش کرینا۔ اور میں سمجھدا، اور ہک وݙی ڳالھ کہ اساں کہیں بندے کوں اوندے ٹر ونڄݨ دے بعد کنٹریبیوشن اوندے کوں سلام کرینے ہیں۔ اور ٻہوں گھٹ لوک ہوندن جنہاں کوں انہاں دی حیاتی دے وچ تسلیم کیتا ویندے۔ واہ واہ۔ تے میرے شاگرداں دے وچوں اڄ ہک ماݨ بھریا شاگرد جیکوں اوندی حیاتی دے وچ وسیب دے بھراواں سݙ تے عزت ݙتی ہے، شان ݙتی ہے، میں انہاں سارے دوستاں دا تہہ دل توں ہک واری ول شکر گزار ہاں۔ واہ واہ۔ شکریہ، شکریہ خان سئیں۔ ساری سنگت ٻہوں اپݨا قیمتی ویلا کھنجا تے آئی، ساری سنگت دا شکریہ۔ شہزاد خان سئیں میرے خیال اچ محمد پور والے سنگتیں نال کوئی ڳالھ سانجھی کرݨ چاہندے ہن۔ ہاں جی ہاں، انہاں نال وی سانجھی کرݨ چاہندے ہیں، لیکن پہلے مرشد دی ڳالھ سݨ تے ساری تھاٹس چل جاندیاں نہیں۔ میں سمجھدا بھئی اے افسانوی کردار تاں تھی سڳدے کہ جیلے کوئی استاد اپݨے شاگرد دی اتنا عزت کرے، اے تاں سوچ تاں تھی سڳدی ہے، اے وہم تھی سڳدے، خیال تھی سڳدے، پھوت تھی سڳدی ہے۔ اڄ ݙٹھی ٻیٹھوں سارے۔ اے انہاں دا وݙا اللہ سئیں دل ݙیوے استاد۔ کمال تھی۔ استاد کوں اے تاں میں تہاکوں پہلے آہدا پیا ہم بھئی ایسے لوگوں دے بارے ڳالھ کرݨ معتبر ہوندے، ایندا مطلب ہے ساری محفل معتبر تھی ڳئی نا، استاد دی ایسی ڳالھ کرݨ والے۔ میں انہاں دا شکر گزار ہاں۔ میرے وسیب توں ٻہوں سارے پیارے دوست آئے ودن ایندے۔ ہاں، او اے موسم خراب نہیں سی۔ اکبر معصوم صاحب دا ہک شعر ہے، تم بھی وہیں سے آئے ہو شاید، جیڑھے میرے وسیب دے لوگ آئے ٻیٹھن، تم بھی وہیں سے آئے ہو شاید، اچھے موسم جہاں سے آتے ہیں۔